او لاشے جیڑھے ترائے ݙینہہ دھپ تے پئے رہن۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ جنہاں دفناوݨا ہا، او شام ٹر ڳئیاں۔ پریشان نہ ہووو، عزادار تھک کے ویندن، ہݨے ساہی کڈھ کے ول آسن۔ کوئی پاݨی پی کے ول آسی۔ ہک لمحہ انہاں دے ݙکھ سݨ، جنہاں دا ترائے ݙینہہ پاݨی بند ہئی۔ آمین آکھ، ٻاہرواں آوے، لتھے برقعے دا انتقام ہووے۔ ہر مجلس دے وچ میں جملہ آہدا ہونداں دوران دعا کہ اللہ ڄاݨے مسلماناں کوں کیا ضرورت ہئی علی دی دھی دے برقعے دی۔ شام غریباں کوئی ایہو جئیں رنگ نال لہائی نے چادر جو شام دے وینداں تائیں آہدی ہئی، اماں میݙی متھے آلی رت نہیں رکدی۔ روندی اکھیں نال آمین آکھو۔ من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ یا صاحب الزمان ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ جتنا جتنا تہاݙے ذہناں دے وچ آل محمد دی عزت، مقام، آبرو بلند ہے، اتنی بلند صلوات تلاوت فرماؤ۔ تقریباً مسلسل 3 سال میں برآمدگی کرویندا رہیاں۔ ہر کہیں دی کوشش ہوندی ہے جو چنڳے ٹائم which پڑھاں، تے میݙی کوشش ہوندی ہے جو میں سانگا نبھاواں۔ باقی اے ذکر او ہے جو 70,000 ملائکہ دی صف آ ٻہندی۔ یا علی علیہ السلام۔ میرے مولا تہاکوں سلامت رکھے۔ بانیان دی محنت اللہ قبول فرماوے۔ کوشش کرو سارے صاحبان صلوات بلند آواز نال پڑھو، میں قرآن پڑھنا شروع کر ݙیواں۔ اجازت ہے نا سائیں؟ میں بسم اللہ کراں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ صاحب التاج والمعراج والبراق والعلم المکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ الصلاة والسلام علی هو زینۃ المسجد والمنبر، فاتح الاحد والبدر والحنین، امام الہدیٰ امیر المومنین صلوات۔ وعلیٰ سیدۃ الجلیلۃ القدر تاں وسدی آئی۔ سوہݨی ہائے کیتی وے، ٻہوں سوہݨی ہائے کیتی وے۔ جݙاں وسدی آئی نبی دی دھی، جݙݨ وی آوے ہا، پیغمبر اٹھے ہا۔ جوانی ہوون دھی کوں چاون ہا، ہاں نال لاون ہا، سڄا ہتھ چمن ہا۔ بابا ہتھ کیوں چمدے آئن؟ پیغمبر ڄاݨدے آئن، ایہو جہیاں رتیں آوݨی ہن، جݙاں ایہو ہتھ ترٹ ونڄݨا ہے۔ میں نوکر بابا، میں نوکر بابا۔ جݙاں ایہے ہتھ نال تسبیح بھی نہ پڑھ سڳسی۔ ہتھ چم کے فرماون ہا، الفاء تے ماں تو ام ابیہ، بتول میݙی دھی نہیں، میݙی ماں ہے۔ بابا تیری ہائے دی قسم ہے، جیکوں محمد اماں سݙیندے آئن، او 4 گھنٹے کھڑی رہی۔ آفرین، آفرین، میں نوکر بابا۔ میں بسم اللہ کراں۔ 4 گھنٹے کھڑی رہی ہے نبی دی دھی۔ ایہا 4 گھنٹے کھلووݨ دی وجہ ہئی، بتول دا ورھݨ آخری ویلا ہئی۔ ذاکر اچ ہک جملہ غازی دا، علم گواہ ہے، سب توں پہلے پہلے تہاݙے نوکر نے آکھے۔ ملک دے ذاکراں پڑھیا ہے، ایہا 4 گھنٹے کھلووݨ دی وجہ ہئی، محمد دی دھی دا آخری ویلا ہئی۔ جئیں ویلے ہتھ جوڑ کے آہدی ہے، یا علی، میݙے ٹر ونڄݨ دے بعد شادیاں ڈھیر کریائے، میریاں دھیاں دے بھرا ڈھیر ہوئے۔ بی بی آہدی ہے، میرا بھرا کوئی نہ، مسلماناں میکوں گھر آ کے مارے۔ آفرین، آفرین، کیا بات ہے، کیا بات ہے، اللہ تیرا ماتم قبول کرے۔ بابا مومن کردن سوال، آہدن ہیں غلام عباس کنانی، محمد دی دھی دی وصیت پوری ہوئی۔ علی مولا دیاں شادیاں بھی ڈھیر ہوئیاں، عالیہ دے بھرا تاں 18 ہن، پھر کسے نہیں ماریا؟ پٹ کے ایہو کجھ آہداں، جیندا کوئی نہ، اونوں گھر آ کے ماریا نے، جیندے 18 ہن، اونکوں بازاراں چ ماریا۔ کیا بات ہے یار، کیا بات ہے، تہاݙی محبت کوں میݙے سلام۔ آہدی آئی، عباس، بھیݨ رل ڳئی ہے۔ سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ ثم الصلاۃ والسلام علی حسن الامیر وعلی حسین الغریم۔ عجیب قسمت بتول دے پتراں دی۔ اتنی ہائے میں چاہندا ہم، خطبے جیݙا رو ٻیٹھے۔ ہک امیر ہئی، ݙوجھا غریب ہئی۔ دیوانی لکھاں آلیو، جیڑھا امیر ہا، اوندے جنازے تیر آئے، غریب دا جنازہ تیراں تے۔ او ہتھ سلامت راہون جیڑھے ہتھ ماتم واسطے اٹھے۔ سوہݨا رو پئے ہو، اگر حالے سمجھ نہیں آئی تاں ہک لفظ میں ہور آہداں۔ او ماتمیو، عزادارو، جیڑھا امیر ہا، اونکوں بھیݨاں دھو کفن پوائے۔ جیڑھا غریب ہا، بھیݨ بے کفن سما کے شام ٹر ڳئی۔ کٹیاں ہوئیاں رڳاں تے بوسہ ݙے کے آہدی ہے، ناراض نہ تھی میݙی غربت تے۔ تے تیکوں کفن پوا نئیں سڳدی۔ رو رو کے آہدی ہے، میݙے ہتھ رجھ ڳئے، وچ رسیاں دے ہتھ پیر بݨا نئیں۔ آفرین، آفرین نوکراں۔ اڳلی سطر تے کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی یا ہتھ سینے تے نہ آسی؟ اچا ویݨ کر کے آہدی ہے، تیݙے قاتلاں جیویں میݙا برقع لٹیا۔ تے تفصیل ݙسا نہ سڳدی۔ بی بی آہدی ہے، میݙی غربت ݙیکھ۔ میں بھیݨ ہو کے ہتھ میت کوں لا نئیں۔ اچھا بابا، میں جو نوکر ہاں، اے میݙیاں ماواں تے بھیݨاں سمجھسن، بھرا دا میت ہووے، بھیݨ کوں ہتھ لاوݨ دی اجازت نہ ہووے۔ اللہ دی کائنات اچ ہک بھیݨ ایہو جئی نکا جیندے نو بھرا مارے ونڄن۔ ہک پاسے پنج دیاں لاشاں ہوون، ٻئے پاسے چئوں دیاں، ادھ اچ بھیݨ انج کھڑی ہووے۔ تے بھرا دے قاتل توں پچھے، جے توں آکھیں ہک ویݨ کر لواں۔ آفرین، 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 آفرین۔ میں بسم اللہ کراں، جوانی ہوونی، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ فضائل the time نہیں جو شام ہو ڳئی ہے۔ اے جیڑھا ویلا ہے شام، بڑا غربت بھرا ویلا ہے شام۔ شام، اتھاں شام ڳل ہی بڑی اوکھی ہے۔ زندگیاں ہوون شاہد آباد۔ شام، مولا زبان اچ تاثیر بخشے۔ انشاءاللہ 5 صفر چراغ ٻیلے۔ ٹھیک تقریباً 1:30، 1:45 میں انشاءاللہ پڑھساں، بشرط زندگی۔ اور 24 صفر سالار ویݨ۔ آؤ بسم اللہ۔ آؤ بسم اللہ بابا، پھڑی دے وارث میرے سردار تشریف لے آئے۔ ابو بسم اللہ۔ اجازت ہے سائیں؟ شام ڳل ہی بڑی اوکھی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کجھ میرے بھرا ماتم ہی کریندے ٻیٹھن تے آہدن، ہائے او نہ ہووے آ شام۔ ہائے نہ ہووے آ شام۔ میں بسم اللہ کراں۔ ہائے، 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 ہائے۔ میرا بھرا ہے مولا دا عزادار بھی ہے، نقیب منبر بھی ہن۔ آہدن شام او ملک ہے جیکوں چٹے ݙینہہ کوں شام سݙا ویندے۔ بڑے حوصلے نال، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ اللہ تعالیٰ میرے بھراواں دے بخت بلند کرے، عزاداری قبول ہووے، عزاداری نسلاں دے وچ جاری راہوے۔ بابے ہوݨاں ذوالجناح پڑھݨے، شہید اعظم پڑھݨے، آخر تے ذوالجناح آوݨے۔ ٻیا کہیں شہید دی شہادت پڑھیوے تاں انہاں دے جنازے آندن۔ غریب دی سواری آوݨی ہے۔ مقدراں والے لوگ او جیڑھے تھکے ٻیٹھے ہاوے تاں وت ہی ٻیٹھے وے۔ ہیں؟ اللہ انہاں کوں وسدا رکھے جیڑھے سڄے کھٻے ساہی پئے کڈھدن، کیونکہ آخری مکاݨ ہے میرے بعد۔ تے جنازے مجلساں چوں انہاں دے آندن جنہاں دیاں لاشاں خیمے آئین۔ ݙو ہستیاں ہن جنہاں دے جنازے نہیں آندے، ہک دا ذوالجناح آندا ہے، ݙوجھے دا علم آندا ہے۔ ماتمیو عزادارو، ذوالجناح تے جیڑھا ڳیا ہا، اوندی لاش چاوݨ والا کوئی نہ ہئی، تے علماں والے دی لاش چاوݨ دے قابل کوئی نہ ہئی۔ آفرین، آفرین، میں بسم اللہ کراں۔ تے ڳل آ ڳئی ہے شام دی، میں شام پڑھداں۔ ویرݨ ݙیکھے میݙے پاسے، ہݨ سڄے کھٻے نہ ݙکھائے۔ متاں کہیں بندے دے پاسے نال بغیر بازواں دے عباس آیا ٻیٹھا ہووے۔ توں سڄے کھٻے ݙیکھیں تے مونڈھا ہلا کے آکھیں چا، مومن تیکوں کیا پتہ میݙے بازو قلم ہو ونڄݨ دے بعد کیویں رلدیاں رہیاں۔ بابا تیݙیاں ݙاݙیاں 36 شہر عبور کیتن۔ کتنے شہر ٻولو؟ 36 شہر۔ ہنج نہ آوی تاں ہائے کریں چا۔ بعض مؤرخین لکھدن جو 42 شہر۔ اپݨی اکھیں نال پڑھی کھڑاں۔ بعض لکھدن جو بتول دیاں دھیاں 42 شہر عبور کیتے۔ میں 42 آکھن مومناں سݨن، میں 36 آکھن عزاداراں سݨن۔ میں آہداں 36 نہ ہوون، 42 نہ ہوون، بھاویں کہیں ہک شہر دے ہک، جوانی ہوئی، جوانی ہوئی، بھاویں کہیں ہک شہر دے ہک بازار دا کلھا چوک ہووے، ذرا اے تاں سوچ عبور کہیں کیتا ہے۔ جیڑھی بابے نال کݙاں ناہی ٻولیندی، او ہتھ سلامت راہون جیڑھے ہتھ سر تے آ ڳئے۔ جیڑھی نانے دے روضے تے ادھ رات لویندی ہئی، جیڑھی وسدے دور محمل توں لاہوے ہا تاں علماں آلا نعلین جوڑ ݙے۔ یا سیدا، یا سیدا، میݙا ٻارہواں آقا، انہاں عزاداراں دے ویݨاں دا گواہ بݨ میݙا آقا۔ بس ماتمیو عزادارو، آخری شہر دا نام ہے بابا جی دمشق۔ ملک دا نام ہے شام، شہر دا نام ہے دمشق۔ اے دمشق اوں کتے دا شہر ہے جیں بتول دا وسدا گلشن اڄاڑیا۔ اے ݙوہیں جوان اٹھی کے اتھاں میݙے سامݨے آ۔ انہوں اتھاں ول۔ اتھاں سامݨے آ۔ اللہ تعالیٰ تہاکوں ہتھ ݙتے حسین دے ماتم واسطے۔ اے اکھیں حسین دے رووݨ واسطے ملی ہن۔ اگر شبیر دا رووݨ نہ ہوندا، اللہ تعالیٰ تیݙیاں اکھیں دا پاݨی بݨاوے نہ۔ جتھاں توں پاݨی ٻیٹھا روندیں، پردے سجاد رت ٻیٹھا روندے۔ پردے چ بتول دیاں دھیاں آئیاں ٻیٹھیاں۔ رسول دی دھی آئی ٻیٹھی۔ جتھوں امام بارگاہ دے وچ مجلس گاہ اچ داخل تھیندیں، پیو پتر تیݙا اٹھی کے استقبال کریندے۔ بس ماتمیو عزادارو، تیݙے میݙے امام کتنے ہن؟ 12۔ رنے تاں سارے ہن۔ ابا، رنے تاں سارے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ رنے سارے ہن۔ تیݙا میݙا آقا علی اتنا رنن جو اول او مظلوم سݙا ویندے۔ اول او مظلوم سݙا ویندے، لیکن ݙو او ہن جیڑھے رت رنن۔ ہک چوتھا، ہک تیݙا میݙا 12واں امام۔ چوتھا کݙاں رنے؟ بابا، جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے ہو، چوتھا تݙاں رنے جݙاں بدمعاشاں چ ماء ٻہہ کے ٹردی ݙٹھی سی۔ اللہ مان، اللہ مان، میں نوکر ہاں۔ تے 12ویں کوں تھی ڳئن 1150 سال پردے غیبت وچ رت ٻیٹھا روندا۔ ایران دے ہک عالم ہن، تیݙی ہائے دی قسم ہے۔ ایران دے ہک عالم ہن، علامہ تقی بہجت، مرد فقیہ، مجتہد اعظم۔ عالم خواب وچ ݙٹھس تاں 12واں رت ٻیٹھا روندا ہے۔ تقی بہجت سوال کر کے آہدن، 12واں رت کیوں روندا ہے؟ آہدن، اے تقی بہجت، جݙاں ہکو ویلا یاد آندے، 18 بھراواں دی بھیݨ ہئی، 36 شہراں چ ایہو کجھ آہدی ہئی، ایں موڑ تے ݙیو چا، اڳلے موڑ تے ولا گھن۔ یا سیدا، یا سیدا، نوکر، نوکر ہاں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، جوانی ہوون بھائی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میݙی سائن راضی ہووے، بس ڳل ختم کراں، ویݨ دے قریب آواں، کیونکہ اندھیرا تھی ڳئے، بابے ہوݨاں پڑھݨے، پردہ دار آئے ہوئن، رات دی تاریکی چ مزید اضافہ نہ ہووے، میݙی طوالت دی وجہ توں۔ میݙے لمبا پڑھݨ دی وجہ توں رات دی تاریکی اچ اضافہ نہ ہووے، انہاں پردہ داراں گھر ونڄݨا ہے۔ جیڑھے سمجھ ڳئے انہاں دی ہائے ہو ڳئی ہے۔ بابا، اے جیڑھیاں پردہ دار ٻیٹھیاں ہن، اے بڑے مقدراں آلی ہن، بڑے نصیباں آلی ہن۔ ہک تاں انہاں دا سفر تھوڑا ہے، ݙوجھا انہاں دے وارث موجود ہن۔ ماتمیو عزادارو، ایں مجلس اچ کجھ پردہ دار ایہو جئے آئے ہن، کنہاں شام ونڄݨا ہے۔ اللہ مان، اللہ مان، اللہ تعالیٰ تیݙے ویݨ کوکاں بقیع پہنچاوے۔ بقیع دی مالک سائن راضی ہووے، ایݙی سوہݨی ہائے کیتی ہے۔ 9 میل ہالیں لعنتی دا دربار رہندا ہئی۔ جتھاں رک ڳئین۔ درجات بلند ہوون حافظ محمد علی خان بلوچ دے، او پڑھدے ہوندے ہن، رکیاں نہیں، روکیاں ڳئین۔ اوں مقام کوں آہدن باب توما۔ اوں مقام کوں کیا آہدن؟ باب توما۔ باب شرقی دے نام نال وی سݙا ویندے ہݨ، تے باب توما۔ اتھائیں ونڄ کے سلار لہیندن، بابے ہوݨیں شام دے زوار ہن، میں شام دا زوار ہاں۔ جیڑھے نیوے ڳئے، جلدی ونڄو شام۔ اتھائیں سلار ونڄ کے ساکوں لہایا، اسے مقام تے۔ ݙسس جو اتھائیں لتھی ہن۔ ساݙے نال ہک عالم دین ہن، سرگودھے دے، اتھائیں دمشق رہندے ہن۔ بی بی پاک دے پاک نام تے جیڑھا شہر ہے، اتھائیں او پڑھدے ہن۔ تے میں آکھیا، نال ڄلو دمشق، ساکوں ݙساؤ، ساݙی اصلاح کرو، ساکوں نہیں جو پتہ، ساݙی رہنمائی کرو۔ اوں ساکوں ݙسایا جو ایہا جاہ ہے جتھاں بن پلہاݨے اٹھاں دی کنڈ توں لتھی ہن۔ اللہ ڄاݨے کتنی ہائے کریسیں تے کتنا ماتم کریسیں۔ بابا محمد حسین شاہ، میں ایویں پڑھدا ہونداں، 36 شہراں دیاں زخمی بھراواں دی موت دیاں مکیاں۔ ماتمیو عزادارو، میں زندہ آکھاں یا علی دیاں دھیاں دے پابند میت آکھاں؟ ہیں سختی نہ سݨیں تے ادب تے ہائے نہ کریں۔ ماتمیو عزادارو، جتھاں لتھی ہن، اتھاؤں وت اساں پیدل ٹر کے ونڄ پہنچے ہیں، اتھاں جتھاں کتے دا دربار ہئی، جتھاں لعنتی دا دربار، اساں ونڄ پہنچے ہیں تے میں اوں علامہ دے پاسے ݙٹھا، میں کہ بھائی جان، عالم دین ہو تے کافی عرصے توں اتھاں پڑھݨ لڳے ہو، ساݙی تھوڑی جتنی میݙی ہک اصلاح کرو جو ساݙے بزرگ مداح خوان پڑھدن جو 9 میل ٹر کے آئی ہن، سفر تاں 2 میل ہی نہیں بݨدا۔ اللہ ڄاݨے کتنی ہائے کریسیں۔ اس عالم دین بھائی شاید چہرے تے ماتم کیتا، میݙے ڳل لڳ کے رنے تے میکوں آہدے، ہیں غلام عباس کنداݨی، اے ݙسا، کوئی علی دیاں دھیاں ایں راہ نال آئین؟ پٹ کے آہدا، ایں دمشق دی ہک ایہو جئیں ڳلی نائی جتھاں عالیہ نہ ڳئی ہووے۔ رقعے لکھیج کے آندے ہن، درخواستاں لکھیج کے آندیاں ہن جو ہݨ نمازی دیاں بھیݨاں کوں ساݙے دروازے تے لایا ہو۔ اللہ مان، اللہ مان، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، نمازی دیاں بھیݨاں کوں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جلدی ونڄے شام، آمین بابا، تہاݙے ٻچڑے جیون، جلدی ونڄے شام۔ تے جݙاں شام ونڄے نا، میݙے پاسے ݙکھائے، انہاں ٻچاں دو نہ ݙکھائے۔ اے ٻچے تاں وارثاں آلے ہن، انہاں کوں پتہ ہے جو اتھاں پیو ٻیٹھے، انوں ماء ٻیٹھی ہے۔ ہک لمحہ انہاں دی غربت سݨ جیڑھے بن پلاݨے اٹھاں دی کنڈ توں جھݨدے رہن۔ جݙاں جھݨدے ہن، ماواں آہدیاں ہن، ساݙا وس کجھ نہیں لڳدا۔ جݙاں شام ونڄے نا، تیݙی ہک منت کرینداں۔ بس اے آخری لفظ ہے، ایندے بعد ویݨ کرینداں۔ جݙاں شام ونڄے، ویرݨ میݙے پاسے ݙیکھے۔ جݙاں شام ونڄے، ہتھ جوڑ کے تیݙی ہک منت کرینداں۔ کوئی جوان دھی ہووی، چاہے قرضہ چا کے کیوں نہ ونڄݨا پووی، کوئی جوان دھی ہووی تاں نال لائے ونڄے، کوئی جوان بھیݨ ہووی تاں نال لائے ونڄے۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، انشاءاللہ اے ہتھ سینے تے آسن۔ ساݙے قافلے اچ بابا ہن ست عورتاں جلال پور پیر آل دیاں، تے جݙاں اساں ونڄ داخل تھئے ہیں، بازار حمیدیہ آکھاں یا تہاݙیاں ݙاݙیاں دی مقتل گاہ آکھاں۔ اللہ دی قسم ہے، ایں کیمرے جتنا سفر اڄ 1400 سال دے بعد اوں بازار دے وچ نہیں کر سڳیاں۔ اے او بازار ہے جیڑھا علی دی دھی ٻہہ کے عبور کیتا ہے۔ یار ہتھ کیڑھا جیڑھا ماتم نہ کرے۔ اے پچھاں مڑیاں، سلار آکھے جو میں راہ بݨاواں۔ اساں آکھے تساں ساݙیاں ماواں بھیݨاں ہو، اساں راہ بݨیندے ہیں۔ اللہ دی قسم ہے بابا، ماتم کر کے پٹ کے آہدیاں، جیڑھی بازار دی حالت ہے، ساݙے گزرݨ دے قابل نہیں۔ اساں آکھے، ہائے او علی دی دھی، تیݙا اپݨا مقدر۔ اللہ مان ہے، مجلس ہے یا کربلا ہے، میں نوکر بابا، میں نوکر بابا، ایں ویلے وقت کوئل ایݙا سوہݨا ماتم پیا کرے نے۔ ہائے، ہائے، ہائے۔ میݙے بھرا بڑی اوکھی ڳالھ کیتی ہے۔ میݙی زبان کوں جرات نہیں کہ میں کیویں آکھاں۔ تہاݙے پیراں تے ہتھ رکھ کے آکھاں۔ میݙا عزیز ہے من نے ڳالھ چا کیتس۔ جݙاں علی دی دھی آئی ہے ایں بازار اچ، تاں ایں کتے نے نچݨ والیاں عورتاں منگائیاں ہن۔ انہاں نچݨ والیاں عورتاں آکھا، یزید، اساں نئیں ٹر سڳدیاں، ماحول خراب ہے۔ ٹر آکھاں یا نچ آکھاں، ݙس بھائی۔ اللہ تعالیٰ تہاݙا ماتم قبول کرے، اللہ تعالیٰ تہاݙا ماتم قبول۔ میں صدقے ہوواں، ست بازار ہن دمشق دے، تے بابا ہر بازار اچ ڳئے ہن، ہر بازار اچ ڳئے ہن۔ وݙی منزل ہے ہنج دی، اللہ دی قسم ہے، وݙا مقام ہے ہنج دا، بڑا مقام ہے ہنج دا۔ جئیں بے کفن حسین نال دھوکا کیتے نا، اللہ دی قسم ہے، اوندی کوئی بخشش نہیں۔ دل برداشتہ تھیندے ہیں۔ جݙاں لوگ ایویں اٹھدے نا بابا، اللہ دی قسم ہے، ݙکھ لڳدا ہے، لیکن قبر یاد ہے۔ حسین دھوکے دے ݙا دی شخصیت ہے، ݙسو۔ تے ہنج جیڑھی ہے میݙی پنی ہوئی خیرات۔ میں ایران ڳیاں، عراق ڳیاں، شام ڳیاں، میں بخت منگا ہووے تاں رل کے مراں۔ میں جتھیں ڳیاں میں ہنج منگی ہے۔ بخت چیز کیڑھی ہے؟ ساݙے بخت ہن کیڑھے؟ ہیں؟ اے کاراں، کوٹھیاں، کوئی بخت نہیں۔ بابا، میں اتھاں جملہ آہدا ہونداں، اساں نوکراں دے بخت ہن جنہاں دا پیر بے کفن سم ونڄے۔ جنہاں دی سئیݨ 36 شہراں اچ برقع منگے، ساݙے کیا بخت ہن؟ ساݙے بخت تݙاں ہوسن جݙاں وقت دی حجت آسی۔ جھولی ودھا تے دعا منگ جو وقت دا حسین جلدی آوے۔ لتھے برقعے دا انتقام تھیوے۔ سیدزادیاں وس پوون۔ ہݨ شام آلے مدینے ول ونڄن۔ ہیں؟ وت ساݙے بخت ہوسن۔ جݙاں خون امام حسین دا انتقام ہوسی، بس ڳل ختم۔ ویݨ کراں۔ میݙے حصے دا بڑا رو ٻیٹھے وے، میں اتھائیں ممبر بابے دے حوالے کراں تاں اللہ دی قسم ہے میں مطمئن ہاں۔ عزادار بابا ہنجوں نال منہ دھو ٻیٹھن۔ اسے دا ناں ہے مجلس حسین۔ خوبصورت عزاداری ہو ڳئی۔ اللہ پھڑی وچھائی قبول فرماوے۔ حاضرین دے جملہ مرحومین دے درجات بلند ہوون۔ ست بازار ہن دمشق دے، تے جیڑھا سب توں اوکھا بازار ہئی، او ایہو بازار حمیدی ہے۔ تے کوئی او ہک ہی بازار نہیں جتھاں عالیہ نہ ڳئی ہووے۔ جݙاں ایں بازار حمیدیہ دے سامݨے آئی ہے، اتھائیں سجاد رت رنا ہے۔ اتھائیں زین العابدین امام رت رنا ہے۔ تھوڑے ݙینہہ ہوئن میݙے آقا دی شہادت کوں۔ اتھائیں تہاکوں ہک پراݨے بزرگاں آلا ہک ݙوہڑا چا سݨواواں، شاید جو اوں ݙوہڑے دی وجہ توں گھر تئیں روندا ویسیں جو میݙے امام کوں زین العابدین یا سید الساجدین کیوں سݙیندن؟ کیا باقی معصومین توں باقر دے بابے عبادت زیادہ کیتی ہے؟ دیوانی آلیو، زیادہ نہیں کیتی، پر جیڑھی کیتی سو اوکھی کیتی۔ جݙاں کݙاں شام دے تنگ بازار تے سوڑیاں ڳلیاں، عبادت خدا دی نیت کرن ہا تے شامی مارن ہا پتھر۔ باقر دا بابا جھݨ پووے ہا، او ہتھ کیڑھا یار، جیڑھا ہتھ ماتم نہ کرے، قبلے آلے پاسوں رخ تبدیل ہو جاوے ہا تے بابے دی سانگ آلے پاسے رخ انور پھر ونڄے ہا تے رو رو کے آکھے نا، بابا نماز خدا دی پڑھݨ نہ ݙیندے شام شہر دے واسی۔ نماز پڑھاں یا قبلہ ݙیکھاں، کن ونڄاں اللہ راسی۔ غیب کنوں آواز آئی، نہ تھیویں یار اداسی۔ توں پڑھدا ڄل اتے ٹردا ڄل، میݙا کعبہ پھردا آسی۔ آفرین، آفرین، سجاد میݙا قبلہ، انہاں جوانی ہووے، جوانی ہووے۔ بھئی بازار دے سامݨے کھڑ کے نانے دی امت دیاں منتاں کریندی رہی ہے۔ آہدی رہی ہے، سجاد انہاں کوں آکھ میکوں ایں ڳلی چوں نہ گزارن۔ ݙاڈھی بھیڑ ہے۔ تھک تاں نوے پئے؟ اے شام تھی ڳئی ہے، تھک پئے ہو؟ اے جیڑھا ذاکر ݙوہڑا پڑھدن، چوہیں اٹھ رات دیاں جاڳیاں سئیݨی۔ بابا ایہو ݙوہڑا پڑھے بابے مشتاق شاہ۔ پچھلے سال 17 صفر، لنڈ اٹک، میں پچھوں ٻیٹھا ہم۔ سید ݙوہڑا پڑھے جے چوہیں اٹھ رات دیاں جاڳیاں سئیݨی، جݙاں ٻاہروں شام دے آئیاں۔ ہک سید ماتم کریندا اٹھے، بزرگ ہئی، آہدے ہیں بابا مشتاق شاہ، 64 رات مسلسل جاڳدیاں رہیاں۔ ماتمی عزادارو، میں ماتم ہی کیتے تے میں سید دے پیراں تے ہتھ رکھے۔ میں آکھے، بابا جی، میں اپݨی اکھیں نال پڑھے، صاحب الدمعۃ الثاقبۃ لکھدن، علماں آلے عباس دے مری ونڄݨ دے بعد موت دی آخری ہچکی تک نہیں ستیاں۔ اللہ مان، اللہ مان، جیڑھے سمجھ ڳئے انہاں سوہݨی جوانی ہووی، جوانی ہووی، اللہ تیݙا ماتم قبول کرے۔ عباس دے بعد جیڑھیاں نئیں ستیاں، او تھکیاں ہوئیاں کوئی نہ ہن۔ بس ایں بازار دے سامݨے کھڑ کے آہدی رہی ہے، سجاد، انہاں کوں آکھ میکوں ایں ڳلی چوں نہ گزارن۔ سجاد آہدن جو اماں میݙی منن ہا تاں تساں اتھائیں آؤ ہا۔ تھوڑا جتنا مائیک کوں آواز ݙیویں، بریک رکھ کے میں ویݨ کراں۔ میݙی منن ہا تاں تساں اتھائیں آؤ ہا۔ بی بی آہدی آکھ سجاد، بیمار آکھیا، بسم اللہ بابا، دعا دی مدد ہووے میں ویݨ کراں۔ بیمار آکھیا، اے آہدن راہ بدلݨ دا قانون نئیں۔ بی بی آہدی ہے، سجاد، انہاں کوں آکھ ایہو رش ہٹاون۔ اللہ اکبر، اللہ تیری ہائے قبول کرے۔ ماتمیو، عزادارو، بیمار آکھیا، اے آہدن رش نئیں ہٹدا۔ بی بی آہدی ہے، سجاد، وت میکوں چادر ݙیویں۔ بیمار آکھیا، اے آہدن چادراں ݙیوݨ دا قانون نئیں۔ بی بی آہدی ہے، وت ساݙے ہتھ کھولن۔ بیمار آکھیا، اے آہدن ہتھ نئیں کھلدے۔ بی بی آہدی ہے، اے بتیاں بجھاون۔ میں علی دی دھی ہاں، وݙی پردہ دار ہاں۔ اللہ مان، اللہ مان، میں نوکر ہاں۔ او ہتھ سلامت رہون جیڑھے ہتھ علی دیاں دھیاں دا ماتم پئے کریندن۔ ہݨ بابا جی تھائیں تیݙی ݙاݙی جلال اچ آئی اے۔ بی بی آہدی ہے، کہیں دی جرات ہے جیڑھا مینوں بازار اچ پیدل ٹورے؟ میں نہ ٹردی، کمینہ لڳا ہے۔ ایندے ہتھ اچ ہک چابک ہا جینوں لوہے دیاں خاراں لڳیاں ہوئیاں۔ ایں میݙے آقا سجاد دی کنڈ تے مارݨے شروع کیتے۔ او دیوانی لکھاں آلیو، شبیر دی سانگ جھک آئی ہے۔ آہدن عالیہ، میݙا سجاد بیمار ہے۔ اللہ مان، اللہ مان، حوصلہ، حوصلہ، میں بسم اللہ کراں۔ ماتمیو، عزادارو، جݙاں آکھیا میݙا سجاد بیمار ہے، ہݨ بابا جی میݙی سئیݨ اٹھی ہے، میݙی سئیݨ دا پہلا قدم بازار اچ آیا ہے۔ او بندہ کیڑھے جیندا ہتھ سینے تے نہ آوے؟ میݙی سئیݨ اتھاں ݙٹھا ہے۔ ماتمیو، عزادارو، جن تے سانگ آئی، بھرا دی سانگ دو میݙی سئیݨ ݙٹھا ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، توڑے نہ ٹر سڳدی، پر ٹردی ہاں، نہ دل کوں چنتا لائے۔ رو رو کے آہدی ہے، میں لکھویساں دیواراں تے اتھوں لنگھ ڳئی ہاں۔ اللہ مان، اللہ مان، شام ہو ڳئی ہے۔ سوہݨی عبادت میݙے حصے دی ہو ڳئی ہے۔ ماتمیو، عزادارو، کمینہ دوڑدا ڳیا ہے۔ انوں مریم کبریٰ دا پہلا قدم بازار اچ آیا ہے۔ انوں او کمینہ دوڑا ہے جیندے کول حسین دی دھی ٻہوں ݙردی آئی۔ اے کتا آہدا ڳئے، مارو، ہݨ عباس کوئی نئیں۔ عورتاں چھتاں تے چڑھیاں، یار ہتھ کیڑھے جیڑھا ہتھ سر تے نہ ہووے۔ انہاں جھولیاں پھلاں نال بھریاں۔ ہک عورت نے وزنی جیہاں پھل چائے، آہدی ہے، میں شبیر دے سر تے مریندی ہاں۔ عالیہ اتھاں ݙٹھا ہے، جتھاں گھوڑے دی گردن نال غازی دا سر ہا۔ آہدی ہے، عباس، پتھر شبیر نوں لڳا، میں بھیݨ نہ۔ غازی دا سر پرواز ودا کریندا ہے، شبیر دے سر دا طواف ودا کریندا ہے۔ آہدا ودا ہے، جیویں حکم ݙتئی، اڄ شام دے وچ ایویں کربل چا فرمائے، او نہ چڑھے ہا بل۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ بابا پڑھاں تیݙی ݙاݙی دا دربار، مک ڳئے بازار، او ماتمیو بازار مک ڳئے، سجاد مک ڳئے۔ اتھاں آئی ہے جتھاں باب الساعت ہے، باب الساعت او مقام ہے جتھاں علی دی دھی ترائے ݙینہہ ݙینہہ چڑھدا ہی ݙٹھا ہے، لہندا ہی ݙٹھا ہے۔ جݙاں مؤذن آہدا ہئی، اشہد ان محمدا رسول اللہ، آہدی ہئی، او مسلمانو، اے ݙسو محمد تہاݙا لالا ہے یا میں؟ یا سیدا، یا سیدا۔ ہݨ کیڑھا ہتھ ہے جیڑھا ہتھ سر تے نہ آوے؟ بابا جی، باب الساعہ توں میں آپ قدم مارے، دربار یزید دا دروازہ، جنہاں گھر تائیں رووݨا ہے، میں آپ قدم مارے، اے کل 42 قدم ہے۔ عالیہ گچھے گھنڈے لڳ ڳئے، اتھائیں عرقاں دے ٻاہر ٹری، کتے دے دربار آئی ہے۔ اے لعنتی آہدے، علی دی دھی، تیݙے اتے وݙی مصیبت کیڑھی آئی؟ بی بی آہدی ہے، اماں، توں ویندی میں اڄڑی۔ أجركم على الله۔ مصائب آل محمد کا صدقہ، بانیان کی توفیقات میں مالک مزید اضافہ فرمائے۔ مہر گل شیر کی مالک نیک دلی حاجات پورے فرمائے۔ مہر منظور حسین اور دیگر جو اس عزائی کارواں کا حصہ ہیں، مالک تمام کی زندگانی دراز فرمائے۔ ثمر بھائی، سدا سلامت رہیں، سدا سکھی رہیں۔ قبل اس کے کہ مداح آل محمد جناب بابا سید محمد حسین شاہ آف بنگلہ یاسمین آپ سے خطاب فرمائیں، ایک اعلان ہے۔ 5 صفر المظفر شہیدان کربلا چک شاہ راجہ عبدالحکیم میں مجلس عزا کا انعقاد ہوگا، جس میں جناب بابا سید محمد حسین شاہ آف بنگلہ یاسمین، سید علی رضا شاہ بخاری آف بنگلہ یاسمین، سید الیاس رضا آف خانسر، سید وقار حیدر شیرازی، جناب بابا سید مرتضیٰ عاشق، جناب سید عون صابر، غلام عباس جپا، ندیم عباس بلوچ، بابا سید ذیشان حیدر بخاری آف بنگلہ یاسمین، جناب الیاس رضا بلوہا اور دیگر مداحان آل محمد خطاب فرمائیں گے۔ آپ تمام مومنین سے بھرپور شرکت کی صدا ہے۔ کائنات کی 6 صفر المظفر دیوانی لکھاں میں مجلس عزا کا انعقاد ہوگا، جس میں ملک کے نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ آپ تمام مومنین سے بھرپور شرکت کی صدا ہے۔ کائنات کی مالکن عزت عطا فرمائے۔ 24 صفر المظفر امام بارگاہ زینبیہ سالار ون تھہیمہ والا میں انجمن عزاداران شبیر سادات کے زیر اہتمام مجلس عزا کا انعقاد ہوگا، جس میں خان نصرت عباس چانڈیو، ثمر عباس چانڈیو، سید توقیر ریاض رتوال، طاہر عباس بھٹی، اظہر عباس بلوچ آف سامٹیا، غلام عباس کندانی، منتظر مہدی، سید عزادار حسین شمسی، عمران عباس، ناصر عباس تھہیم، ملک سجاد حسین تھہیم، سجاد حسین ترگڑ اور دیگر مداحان آل محمد سید عون عباس نقوی، الیاس رضا بخاری خطاب فرمائیں گے۔ آپ تمام مومنین سے بھرپور شرکت کی صدا ہے۔ محمل پاک کی برآمدگی ہوگی اور سوالی جوابی سلسلہ ہوگا۔ آپ تمام مومنین سے بھرپور شرکت کی صدا ہے۔ خدا کے گھر میں رہ کر بھی خدائی اس کو آتی ہے۔ آج کے آخری چار سطریں اور منبر قبلہ کے حوالے۔